اے حسین ابن علی، اے حسین ابن علی، اے حسین ابن علی، اے حسین ابن علی، اے حسین ابن علی۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے رہسن۔ ماتمی نانوں ہے ملیا میراث اچ، حشر توڑیں اے پٹیندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ مدنی سئیں دا نواسا حسین، پیر علی دا شہزادہ حسین۔ مدنی سئیں دا نواسا حسین، پیر علی دا شہزادہ حسین۔ نبوی پھول اے، جگر بتول اے، عشق حسین اچ موت قبول اے۔ نبوی پھول اے، جگر بتول اے، عشق حسین اچ موت قبول اے۔ حامی حسین دے شام و سحر بس، حامی حسین دے شام و سحر بس، نعرہ حسین مریندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے رہسن۔ ماتمی نانوں ہے ملیا میراث اچ، حشر توڑیں اے پٹیندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ گھر وچوں آقا ٻاہر جو آون، کندھیاں تے حسن حسین سوارن۔ گھر وچوں آقا ٻاہر جو آون، کندھیاں تے حسن حسین سوارن۔ سینے لایا، پیار ݙکھایا، ڳل نال لا کے اے سمجھایا۔ سینے لایا، پیار ݙکھایا، ڳل نال لا کے اے سمجھایا۔ محبت ہوسی جیندی آل نبی نال، محبت ہوسی جیندی آل نبی نال، خلد چ عیش کریندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے رہسن۔ ماتمی نانوں ہے ملیا میراث اچ، حشر توڑیں اے پٹیندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ دختر زہرا لاج نبھائی اے، چادر اپݨے نہ سر توں لہائی اے۔ دختر زہرا لاج نبھائی اے، چادر اپݨے نہ سر توں لہائی اے۔ سارا کوڑ اے، نرا فتور اے، نسل صبا وچ رولا ضرور اے۔ سارا کوڑ اے، نرا فتور اے، نسل صبا وچ رولا ضرور اے۔ قاتل ہن جو آل نبی دے، قاتل ہن جو آل نبی دے، نار اچ دھاڑاں مریندے رہسن۔ قاتل ہن جو آل نبی دے، قاتل ہن جو آل نبی دے، نار اچ دھاڑاں مریندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے رہسن۔ ماتمی نانوں ہے ملیا میراث اچ، حشر توڑیں اے پٹیندے رہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ دھوکے نال بلوایا سئیں نوں، کوفی شہید کرایا سئیں نوں۔ دھوکے نال بلوایا سئیں نوں، کوفی شہید کرایا سئیں نوں۔ دھوکے باز ہن، کردے فساد ہن، دعوی محب تے بݨیے سفاک ہن۔ دھوکے باز ہن، کردے فساد ہن، دعوی وے محب تے بݨیے سفاکن۔ کر کے شہید اے سید حسین نوں، کر کے شہید اے سید حسین نوں، غم دا ڈھونک رچیندے راہسن۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے راہسن۔ ماتمیناں نوں ہے ملیا میراث اچ، حشر توڑی اے پٹیندے راہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ وقت عصر دا سر تے آوے، سر سجدے وچ سید کٹاوے۔ وقت عصر دا سر تے آوے، سر سجدے وچ سید کٹاوے۔ جان لٹائی اولاد کہائی، دین نبی دی لاج رکھائی۔ جان لٹائی اولاد کہائی، دین نبی دی لاج رکھائی۔ پیروکار عثمان حسین دے، پیروکار عثمان حسین دے، پاکاں دی قدر کریندے راہسن۔ پیروکار عثمان حسین دے، پاکاں دی قدر کریندے راہسن۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے، ابن علی دے خون دے پیاسے، سینے تے ضرب مریندے راہسن۔ ماتمیناں نوں ہے ملیا میراث اچ، حشر توڑی اے پٹیندے راہسن۔ ابن علی دے خون دے پیاسے۔ ابن علی دے خون دے پیاسے۔